پرشتگیں انسان ءِ کندگ پیسر ءِ کندگ نہ بنت۔ من مریدیں مردمے آں، پرشتگاں من ستکگاں۔ میتگاں کہ سور بیتیں حال روچ مارا نہ بیت۔ میتگاں کہ سور بیتیں حال روچ مارا نہ بیت۔ ہے ہلو ہالو کہ بنت من گوشاں پکی مان کناں۔ ہنہ درملک ءِ ہوا و آپ ثابت چون انت۔ ہنہ درملک ءِ ہوا و آپ ثابت چون انت۔ بے وپائیں مردمے ءِ دست ءِ آپے وارتگ انت۔ سلام گلیں راج، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو انچو شما ویڈیو شروعات ءَ ویڈیو کلپ دی بلوچی زبان ءِ نامداریں شاعر سلیم ثابت ءِ سرا ایں۔ و مہروان چاروکاں، چوشیں گشندہ ئے نے کہ آئی ءَ سلیم ثابت ءِ شعر و غزل نہ گوشتگاں، بلے بلوچی زبان ءِ یک نامداریں گشندہ ئے ہستیں کہ آئی ءَ ہنگتک سلیم ثابت ءِ شعر نہ گوشتگاں۔ مہروان چاروکاں، اے ویڈیو تہا ما شمارا سلیم ثابت ءِ شاعریاں ہم پیش داریں و ویڈیو آخر ءَ ما شمارا گوشیں کہ آ کجام گشندہ ایں کہ آئی ءَ سلیم ثابت ءِ شعر نہ گوشتگاں و پرچا نہ گوشتگاں۔ مہروان چاروکاں، اگاں شما زانے کمنٹ باکس توکا الم کمنٹ بکن کہ کجام گشندہ ءَ نہ گوشتگاں، بلکیں بوت کن کہ یک و دو گشندہ ءَ نہ گوشتگاں، یکے استاد نورخان بزنجو ءَ نہ گوشتگاں، استاد نورخان بزنجو ءِ کوڑیں دنیا یلہ داتا، آ مئے درمیان ءَ مرچی موجود نہ ایں۔ بلے یک انچیں گشندہ ہستیں کہ انگتک آئی ءَ سلیم ثابت ءِ شعر نہ گوشتگاں۔ گلیں چاروکاں، بیائیں چاریں سلیم ثابت ءِ ویڈیو کلپاں و آخر ءَ شمارا گوشیں کہ سلیم ثابت ءِ شعر کجام گشندہ ءَ نہ گوشتگاں۔ من سلیم مرتاں آئی ءِ یاتاں۔ من سلیم مرتاں۔ منی چماں گز کہور انت، منی سر اے حال ءَ رستہ۔ منی چماں گز کہور انت کہ منی سر اے حال ءَ رستہ۔ ہما دوست بے وپا بوت کہ من ءَ باز دوستی استہ۔ منی گوشاں زی چو گپ ات کہ پلانی ملک اتکہ۔ منی گوشاں زی چو گپ ات کہ پلانی ملک اتکہ۔ من نوں پیر بوت کن کہ منی گوشاں دروگ بستہ۔ مہروان چاروکاں، شما چارتاں سلیم ثابت ءِ پوئٹری بزاں کہ شاعری۔ و سلیم ثابت یک انچیں شاعرے، آئی ءِ دراہیں شعر بلوچی زبان ءِ نام نامداریں گشندہاں گوشتگاں۔ شاہ جان داؤدی بی، مسلم حمل بی بی، و ہرچ خیر جان باکری، شبیر باکری، تنویر نظر، کامران داد، آئیں سلیم ثابت ءِ شعر و غزل گوشتگاں۔ بلے مہروان چاروکاں، سلیم ثابت ءِ شعر انگتک بلوچی زبان ءِ نامداریں گشندہ، گشندہ بلوچستان استاد عارف بلوچ ءَ انگتک نہ گوشتگاں۔ پرچا نہ گوشتگاں؟ ایشی ءَ اے سوال جواب ءَ استاد عارف بلوچ داتگاں کہ آئی ءَ سلیم ثابت ءِ شعر چے وجہ ءَ نہ گوشتگاں، بلے انگتک نہ گوشتگ انت، بلکیں دیما گوشی یا نہ گوشی، اے چیز ءَ ما زانت کت نہ کنیں۔ بلے سلیم ثابت ءِ شعر عارف بلوچ ءَ انگتک نہ گوشتگاں۔ اور سلیم ثابت یک انچیں شاعرے، آ یوٹیوب توکا مارکیٹ ایں۔ ہرچ گشندہ ءَ کہ وتی البماں یلہ داں، سلیم ثابت ءِ شعر درستاں چہ گیشتر ویوز کاراں۔ شمارا منی گپ باور نہ کناں، انگتک بریں چیک بکنیں۔ او ہمیش ات مرچی مئے ویڈیو۔ اگر شما سلیم ثابت ءِ چاہنے والا ہیں، کمنٹ باکس ءَ کمنٹ بکنیں، ویڈیو لائک الم بکنیں۔ ہر کجا وش وشحال باتیں، وشیاں نوں شما سرا ساحل ساچان باتاں۔ کسی ءَ کہ مئے چینل انگتک سبسکرائب نہ کتگ، الم سبسکرائب بکن، پرچا کہ مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو گوں وتی جندے بلوچی شادیں زبان ءَ دست کپی۔ اللہ ءِ میاریں۔